اے نسیما چی ورزی مدینہ خارتا سلام وایا محمد نبی سردار تا اے نسیما چی ورزی مدینہ خارتا سلام وایا محمد نبی سردار تا سلام وایا محمد نبی سردار تا او نصیب میں جدائے د وصال نشتا او نصیب میں جدائے د وصال نشتا ډیر می شوق دے حبیب استا دیدار تا سلام وایا محمد نبی سردار تا اے نسیما چی ورزی مدینہ خارتا سلام وایا محمد نبی سردار تا سلام وایا محمد نبی سردار تا تو حسین نازنین لسانی تو حسین نازنین لسانی آپ عشق مینی ولی زننگار تا سلام وایا محمد نبی سردار تا اے نسیما چی ورزی مدینہ خارتا سلام وایا محمد نبی سردار تا سلام وایا محمد نبی سردار تا کاش چی هاغ نازنین اوخ کزاوے کاش چی هاغ نازنین اوخ کزاوے دستر گنا چی رسیستا رخسار تا سلام وایا محمد نبی سردار تا اے نسیما چی ورزی مدینہ خارتا سلام وایا محمد نبی سردار تا سلام وایا محمد نبی سردار تا زبلبل دی جانان مدح خوان یم زبلبل دی جانان مدح خوان یم سوال کو ما قبل مولا غنی غفار تا سلام وایا محمد نبی سردار تا سلام وایا محمد نبی سردار تا اے نسیما چی ورزی مدینہ خارتا سلام وایا محمد نبی سردار تا سلام وایا محمد نبی سردار تا دا امید پتما گرزم پا دنیا کی دا امید پتما گرزم پا دنیا کی تمی بوزد آقا کلی دیار تا سلام وایا محمد نبی سردار تا اے نسیما چی ورزی مدینہ خارتا سلام وایا محمد نبی سردار تا سلام وایا محمد نبی سردار تا دا چشمان او روح زردری والا بازار کم دا
چشمان او روح زړه درې واړه بازار کم ستا د خپو هغه مبارک گرد غبار تا سلام وایا محمد نبی سردار تا اے نسیما چی ورزی مدینہ خار تا سلام وایا محمد نبی سردار تا سلام وایا محمد نبی سردار تا لو اے نسیما دا سلام دا سمیعو سا اے نسیما دا سلام دا سمیعو سا اے نسیما دا سلام دا سمیعو سا د سردار مرسلین حق تاجدار تا سلام وایا محمد نبی سردار تا اے نسیما چی ورزی مدینہ خار تا سلام وایا محمد نبی سردار تا سلام وایا محمد نبی سردار سلام وایا محمد نبی سردار تا ډیرو ګرانو او محترمو اوریدونکو دا خسته نظم تاسو اوري په आवाज د ناتخوان ثناء الرحمن سواتی کلام دی د مولانا سمیع الله شمکټ فرمایش کوونکی رونډي شاعر عتیق الرحمن عاجز عارف علی سواتی عبید الرحمن سواتی قاری سردار الله مخوزوال قاری حسن مخوزوال ریکارډینګ کړي دي مدنیار اسلامی آډیو اینڈ ویډیو سټوډیو مین بازار مټا سوات د رابطې نمبر دی 0348 00 94 538